ندارم، شما ر سه گم. نه، بسیار بخوام رفتار، به قرآن بیخی بد آدمه. بد تو چرا میه؟ خب ما راحتیم، شما را چیز هستن، شما کی هستین؟ شما را چیز هستن، شما نه، تو کی هستین؟ یک آرزو دیگه کل دروغ میگه. همکار ما خود دروغ نه. گفته دیگه از زن نخوام. پیش خود می‌خوام، خود ما خود نخوش درم. اگه خوش نداری گوش نکن. خود تو خوش داری، خود اما های مرتضی وقت پیچ بیخی هم لایف پیش از ما بد مونی، هم لایف را سعی نکن. لازم است قسم بخوری؟ خب منم قسم می‌خورم دیگه کار. خب منم به خدا. بله. هم اعصاب آدم خراب میشه، خسلی بند دم رویشه. اوه، تو کمک گپ بلند بگی، فشارتم بالا مدور است، تو کس نمنه. خب جور کردی خود خراب. هوای امشب چی خورده؟ قدر خنجبری نه. ما هیچ کار نکردم. گفتم از نه، هوا همیشه مرقم گرفت. کیف گرفت. یه انتقاد نه، آدم انتقاد پذیر باشه. دوستای عزیز سلام، امیدوارم که جور صحتمند سر حال باشین. خوش آمدین با ای ویدیو. البته که من اینجا شیشتم، لاله ما قنجقه بیل رضا است پالویم. دیگه امروز که امشو که است، سر هوا جان می‌خوایم یک کمره مخفی بریم. فرزانه ر قنجقه هوا را د بهانه برو را یک ده که هوا بوره برو، فرزانه اور گرفته و رفته برو. مو گفتی امی کمره را اینچی سیت کنی تا هوا بایه سر از یک کمره مخفی بگیریم. امیدوارم که سرش موفق شونم و کمره مخفی امی تناب و تاب بگیرم. باش آبیل رضا همراه لاله هم سلام بیده بلدشم. بسم الله الرحمن الرحیم. سلام دوستای عزیز، امیدوارم جان شم جور باشد، اوقات شم خوش باشد، کوری شم پر باشد. تصمیم گرفتم آرزو خوارم که سر هوا جان یک کمره مخفی بره. دیگه ما مطمئنم که یک کمره مخفی خیلی خوب و عالیه. فقط به امید از این درم که نفهمه. نه، چون شاید نفهمه، به خاطر که کمره در جای سلام دوستای عزیز، امیدوارم کلگی شم جور وقت خوش باشین. دیگه خوش آمدین در ای برنامه آرزو فرزانه جان که دویش یک تصمیم گرفته که سر هوا جان یک کمره مخفی بره. یعنی ما کم دیگه ما نه یار، که ما جای با جای کم کم همکاری نی که موفق شنه یار. به همکاری شما البته. شما دم باید همکاری کردین قد از ما، چون اگر شما همکاری نکنین شاید هوا چی کنه. نه قدر طرف از ما نگین، طرف از اون نگین. خب دوستا باش که ما کار اینجی جای با جای کنیم. لایت البته خاموش کن. او نه، او خاموش مونی. لایت خاموش که دیگه کمره رو نمی گوش کم تا کرسی. بله، این اینجا. هوا که اما شاید این اینجا بیشه دیگه دم پالوی از من. خب دوستای عزیز، آره، با ما باشین تا آخر ویدیو که هوا جان چی گلار به آو میده دیگه امشب. باش از برو باید. خب دوستای عزیز، کمرامین از ما کس همیشه برنامه که ثبت کنی کمره در اینجا میله، چون از بیگاه تا بال کمره اینجا است. ایر در اینجا میرقم سیت کده که هوا اگر باید بیشه پیش از هم شیشته شک ننه که کمره چرا مثلا از جای جای به جای شده، چون از بیگاه تا بال اینجا اشته و تا که لایت روشن نباشه کس نمی‌فهمه که کمره روشنه یا نه، چون کمره کس معلوم نمیشه که ضبط مونه داره. یعنی جی سیت کده کمره را و لایت هم خاموشه دیگه. اینال که هوا قنجقه فرزانه باید متوجه نمیشه و می‌خوایم یک امو تا کمره مخفی ناب و تاب بگیرم که هوا جان چقدر احساساتی میشه و چقدر نکنه مارم اینجی لطمت نکنه دیگه. خیر، با ما باشین تا آخر ویدیو. سلام. سلام. عرفان؟ چطوره؟ جالب خواب ده. عرفان؟ فقط بودیم در مسجد شما تا اذان میده، صدای اذان شده. نمیشه هوا؟ بابا نمیشه؟ میشه. تو خو بخیر از خاطرم از اینترنت در زیاد امور بگرده به همه روزی بلبلی. دم وسط بله. رم کلگی خوردش. ما چون از هوا کارج نون، از ما خوبه. از من کار نه. چکی تو قول خود راست کرد دیگه. از من کار نه، قراری گفتم شطوره. همون بودک. هیچ چیز که داشت ما دوریم شو خنجغز نه. تو چیز که داشت؟ رفتار نه. اصلا کار نه. تو رقم گفتی، ما گفتی؟ نه، در لایف های خمه مرقم است بگه. آره، بیننده ها که میگه که هوا تو خاتم نه. خواب نمده. شما را چی؟ شما چیز کار کنم بگیم خواب من نمده، خود گنمو گپ میاد. بگه خواب نمده دوستای عزیز. تو بگه. خواب نمده، قراری گفتم شطوره. تو پیشلو سوچخ برو. کجا سوچه؟ یا رب، چرقم کاری خانه شمونی، خانه آقای همتی فعلا خب. چه فرق نه؟ چه فرق نه؟ خانه کلگیه. خیر سنگ ماشم دی نموری. خانه همکارایی. نموری خانه. فرض که خانه همتی، خانه از مو آرزو. هی از راستی چرا رقم رفتار نیست؟ گه به سر ستوین بگو. ما چیز که شما ما رفتم از برام دم یک رقم خود خو اعلام میدین مستقیم. اعلام ندیده تو. بعد چونده گپ خوب بگه. خان جبیر بگرد بغل خو، ببین قرار بیش اینترنت خو کار کن. ما قرار کارم کردم شما. یه زمزمه عزیزم تو تیر کرد. راست میگه. خود گنجم که امورم زمزمه نمی‌تونید. چطور نمی‌تونم؟ زمزمه کن، زمزمه کن. نه، نه. نه، ولی از تو وری در یک لایف 30 دفعه ما زمزمه ننم. نمی‌فهمی؟ گفته بیننده ها بدون سینه خوانده نمی‌تونه. از این چک، از این کس سینه دیگه. اول میزیک میگه بخوانی چک دیدی. این قمم چک نه. بیسور بلا مثل سلام تکرار استرش آرزوی ماست. اتای قن امور ما گفتم از کلگی اور یاد گرفته. نه، حسودی کلگی. هوا، تو باید راست میگه، باید کمک صحیح بخوانی او. نه، صحیح خواندش تو چیز لالا، در یک برنامه لایف اگو چند دفعه، هر دفعه 2 دقیقه تیر میشه، هوا شروع عزیزم دل از تو کنده نموشه. یک آهنگ دیگه نقل کو. یاد دارم آهنگ نو. نه، پیش از او اما بلند بالار زیاد ما گفتک، نه؟ جان بلند بالار کور که زد پیش چیم از ما نخواندم، بخشش باشه. این دفعه می‌خوایم عزیزم را مثلا پیش ما بینا بگر، اور بینا خوانده، ما نخواندم. اور بینا خوانده، ما نخواندم. اور بینا خوانده، ما نخواندم. کوشش فرق از ما و بینا رو بفهمی. ما تو فرق می‌تونم پنج بینا بالا تو زن. بلند بالار ما نخواندم، همیشه بینا می‌خوانه. زمزمه نی؟ نگدم. چطور نگدی؟ نگدم. هوا قند بال چروس بشی. امور در بغل. اینجا بل. نه، خطر خانک در روی خانه. خدا ما از چطور ما زن مثلا این نه بابا، خیلی در مو بر یک دنه دبیه که یک لحظه ایسو میشه، یک لحظه ایسو میشه. اینی جیب دغور بگیرم، امور یک دنه شو کار ما تلفن خوب. در اصل این مفهمه شما جنگ ناخ منین. این قسم اوزم شده قشار خانه. که نک دنه مر اوزم کردین خو. خوب کردی یار دل از ما. خب ما چیز کنم، ما کار نم اینترنت. این بخشین کار نکد بخش میلم. بیا تا نه می‌خوای امیر بخیر. خب نه، چون تلفن ما خراب اینه که نمیشه. از من چه سیم کارت میم چه نشمو اتصال داره. کری ما تلفن ندارم، شما رو سه گم. نه، از رقم رفتار به قرآن بخی بد آدمه. بعد تو چرا میه؟ خب ما راحتیم، شما را چیز هستن، شما نه، تو خطر سک غل خمونه. ما گفتم اذیت شدم، ما اذیت میشم. خب ما بخشی خوب بید گفتی هوا. ما اصلا تشکر. تشکر. مثل از که بیننده ها مگه دیگه عزیزم را نخوانم، شما اصلا چیز کار. کجا گفته بیننده؟ گفته بخوانید. خب ما شما چرا نمی‌خوانید؟ آهنگ عزیزم را اول ما دستا خوش دیره. یک دو روز گوش کردم، پشت از گرفت یک سره عزیزم، عزیزم، عزیزم. مرتضی همتی شنیدم، از تو از گوشی گندس تو گوشت نکدم. گوشی گندس ما اون دانلود کردم، ما اون ما آهنگ پیدا کردم. ما گفتم دانلود کن. یک دفعه بخوان، بخی زدیم ما آهنگ. خب من نمی‌خوانم، همیشه می‌خوانم، من نمی‌خوانم. عزیزم دل از تو کنده نمیشه. یالا خب ما بخشید سینه زده نمی‌تونم، بخشید. نه، از سینه کی گفته سینه؟ به سینه تو نوحه خواندن نمی‌تونم. نوحه نخواندم، آهنگ خواندم. نوحه می‌خوانم، اون تو بخی آهنگ زد پیش چیم از ما بد. یا رب، من خود تو بخوانم. خودم خواندم، چند دفعه خواندم. نه، در لایف خوانده، خوانده. ما خواندم، صدای من مستوک ده بالاتره، چی؟ هی، خب بالاتره. از تو خو نیسته. خو خیلی یالی چیز کار کنم ما؟ خود خو بکشم؟ نه، نکش. خب. ما که گفتم بکش. حال چی جنگ قد از مثلا سید جنگ پیش تو خبر از الله الله، امی مگه از کم 30 دفعه در برنامه لایف می‌خوانه لاله. خب اگر تو مثلا هنرمندی می‌خوای زمزمه کنی، خو دیگه آهنگ تمرین مثل از اینکه پشت عزیزم، عزیزم. یک دانش میگه نوبت مراعات کن. ما همیشه خود می‌خوان، ما رو بیننده گفته بخوان، ما می‌خوانم. خب بیننده هم تو ریشخند می‌زنه. نه، نه، ریشخند نمی‌زنه. تکراری نخوان. 30 دقیقه خود همیشه میگه بخوان. بخی زده آهنگ یاد دارم، چطور یاد ندارم؟ مثلا که نوبت نمی‌کنم اور بخوانم. برای چی تو همیشه تکراری می‌خوانی؟ خو نه لاله، خو ما میگیم اگر تو می‌خوانی حداقل مثلا در یک برنامه لایف یک دفعه که مور خواندی، باز دیگه دفعه که بیننده خواهش که تو خوش دیگه گوش نکد، ما مجبور نکدم بیشید لایف از مور سیل. خب ما به خاطر سلاش، ما به خاطر سلاش نشی دیگه در لایف نشی. ما خواندم رد کد، گوش نشی، در لایف نشی وقتی که نمی‌خوای بخوانی. خب می‌خوانی هم بخوانو، هم سه آهنگ بخوانو. چی حالا بسته یک دنه آهنگ تو می‌خوانی؟ تمام چیز. نه، به این خوبی استاد داری، تو چطور اونقدر ما گفتم آهنگ زیاد درم، زیاد درم نمی‌خوانم من، چون دستام سفارش میدم، مزبط می‌خوانم. یک دفعه که در یک برنامه خواندی، برنامه رو خسته کن نکو. یک بیننده خوش میاد، خسته کن نکو، گوش نکو. ما بخش شما رو نمی‌خوانم. ما تو گوش نه، ما سلاشر نوحه فلان تو را خو راست میگیم دیگه. خب ما یک از بیننده ها گفت. اونون مر بیننده ها کلک. اما مثلا بیننده که خوش نده گوش نکنه. نشی دیگه در لایف سلاشر نشی. هوا. یکی ایرقم چک چک نک دیگه. سم سه چک چک، کنش چک چک. نه، هوا. چک ایرقم هوا. یک چیز بخش خو دیگه در لایف های سلاشر نشی. نشی. شما خوب منو میشیم. نشی، نشی. وقتی که میشی مثلا یک شما دیگه در لایف منجی نشید. ما هم زمزمه، ما هم کاشیم. ما زمزمه رنگ رنگ زمزمه، تو زمزمه کجای؟ کجای زمزمه؟ زمزمه، ما زمزمه، ما زمزمه رنگ رنگ زمزمه. هوا خود دنیا هنرمند نیست. گوش که هوا، یک چیز منطقی، یک قرار بشی. خو مثلا تو اینالی در یک لایف تقریبا چهار دفعه یا پنج دفعه تو یک عزیزم رو می‌خوانی. وقتی که تو هنرمندی، وقتی که تو می‌خوای زمزمه کنی، خو دیگه آهنگ بر کو، دیگه آهنگ یاد بگر، دیگه شعر یاد بگر. یاد می‌گیرم. تو چرا نمی‌خوانی؟ خودم یک عزیزم رو خوانده، امور که از ما یاد گرفت خوانده. حتی تو زمزمه از مرتبه دیش. نه، دکلمه داشت، در جشن بنا دکلمه داشت. تو میده میده را میچینی، بچم پا خیلی خوش دارم. او شد زمزمه. تو میشم کدی؟ تو ما چطور نگم؟ عزیزم دل از تو کندنم. خدا جان، بخوانم. دو فرد ما اور ما بلد بودم، اور کلگی بلد بود دو فرد. می‌خواندی نه؟ انا میشه ما زیادتر خواندم. هوا جنگ نکن. خو آرزو راست میگه دیگه، گفت وقتی بگه یک آرزو دیگه کل دروغ میگه. همکار ما خود دروغ نه. گفته دیگه عزیزم رو نخوان. ما می‌خوانم، خب ما خود نخوش درم. اگه خوش نده گوش نکن. خود تو خوش داری، خود خوش داری. مرتضی وقت پیچ بخی همو لایف رو پیش از ما بد مونی، همو لایف رو سیل نکن. ما به خاطر لایف ما چیز کنم؟ خود او لایف ماست، مگر خوش نده. تو وقت نداره که بگی که سیل نکو. ما بیننده ما سیل می‌خوانو خواندن یا می‌خوانی به درخواست بیننده، هم که نمی‌خوانی نخوان. ای خوب منم می‌خوانم، شما رو کار نیه. خوب منم می‌خوانم، در لایف هم میشیم که مار مانیک نه. هوا قدر سر نگر، قدر سر نکسر از من اینجی. خوب منم، من جان بگی این دفعه تو پس منده. چرا قدر رسوایی نی؟ دیگه سلایشم. حقیقت خراب منید. ما قرار نیست که تو بگی، تو میگی من خواستم سلایش. خو راست میگم، اعصاب آدم خراب منید. اعصاب آدم خراب منید. آدم روز روز پیشرفت کده موره نه. دقیقاً می‌خواستم همی گپ ره مام بگم. لازم نیه گپی تکراری نگه، گپی نو بگی. تمام. او کی زمزمه تکراری، این دفعه گپ هم تکراری می‌خوای من. همین دقیقاً همی گپ از خود گوی من. این گپ از هر روز گپ نو یاد بگیری. این گپ از ما که ما گفتی دقیقاً همی گپ. تو کی گفتی؟ کجا؟ کامرامین از ما گفت نگفت. حالا تو نگفتی؟ گفتک. کجا کامرامین نیه؟ کامرامین. خواب. خواب نیست. خواب نیه، بیداره. گفتم خوب منم، مقصد ما میگیم گپ خوره، شما چرا سر گپای من انتقاد می‌کنید؟ گپای از ما نگه، خود خواب دید کو. آهنگ کس رو نخوند. بلده خوب گفتم هواقان، هواقان، بلده خوب گفتم. فهمیدی دل تو که نفهمیدی دل تو، ما کار ندارم. فقط در نقص گفتم که برنامه لایف خسته کنم. چی از ما چرا بال نمیشه؟ چی از ما بال میشه؟ قدر تو نکو هوا. خوب منم. چقدر شما بال نمیشه؟ خب ما بلده خوب گفتم، می‌خوای تو پیشرفت کنی. ما دل ما سوخته بلدت که به خاطر تو همکار از پیشرفت کنی. سم سیم یک رقم توپ مرید قسم مخور. توپ کی کده؟ نه. از گردن تو گرفته. آرزو یک چیز دیگه که میگه در چیز میگه قسم مخور، خیلی جالبه. به خدا قسم می‌خورم، به خدا قسم. لازم لازم که قسم بخوریم. خب منم قسم مخورم دیگه کار. خب منم. به خدا. بله. اما اعصاب آدم خراب میشه، خسلی بند کدم رویشه. اوه، تو کمک گپ بلند بگی، فشارتم بالا مداره، تو کس نمنه. خب جور کدی خود خراب. هوای امشب چی خورده؟ قدر خنجگری نه. ما هیچ کار نکردم. گفتم از نه، هوا همیشه مرقم کیف گرفت. کیف گرفت. یه انتقاد نه، آدم انتقاد پذیر باشه. گوش که هوا، آدم انتقاد پذیر باشه. یک نفر که تو مثلا انتقاد منه، تو باید خود خود جور کنی، برنامه دیگه خود خود آپدیت کنی، یک چیزی نوآوری کنی. تو که گفتی از وقت انتقاد که کدی، آدم که انتقاد پذیر نباشه پیشرفت نکنه. وقتی که تو انتقاد که تو زخ جوش می‌زنی دیگه. تو قدرسی بگی وی خدا جان، ما قدرسی نمیگی. وقتی که تو قدرسی نگی، ما دیونیم قدرسی بگی. ما خوب منم. هوا، هوا. خوب جان. به من چی؟ اونو گوش سل کو. خوب کو. اونو گوش. خوب کمانه. دیدم که هوا وایش انداخت و مجبور شدی گفتی کمرا. یک رقم سرخ سن کمرا در مخر دستات روش کنه. نه، این کمرا، کمرا. خدا کنه که پور که داشت. ببخشی هوا جان، تن خیلی هم لوکس می‌خوانی، خیلی هم بهترین هستی. داری. ما هم چرا میگی باید برو بری، ما کار درم. باید برو بعد این شما. نه، خب ما گفتم کار دارم، کار داشتم، برو رفتم. ما بچم چند وقت یک رقم ترس می‌خورم. خب ترس می‌خورم دیگه، گفتم خدا در این وقتا برو ترکی رفتن نکن، ترس می‌خورم. تا رفتم از اونجا همکارم کمره رو جور کرده که ما ست کمره یک سلام بدین، دوستان سلام بدین. نمیدیم. دوستای فعلا کار است، خیر است. برو خیر است، یک سلام بدین. مو سلام ندیدی ارزو. مو سلام ندیده چون کمره من چی سر شما ده برو بدین. ستره. گپای سلام شو چقدر قورتم داد نه نه همکار. نه، اتفاق خیلی خوبم می‌خوانه. نه، بهترین است. موضوع خوب انتخاب کنید. دیگه مقصد آفرینت، عالیه. چون بیننده ها براستی دوست داره می عزیزم که می‌خوانه، خیلی قشنگ هم می‌خوانه. بیننده ها شاهد است که دوست داره صدایش را. باز به ما خاطر ما گفتی باش سر امزی موضوع هوا گپ بزنی که چقدر قارش بل میه. باز این قدر قارش بل آمده که دوستایم کمره مخفی بوده که سر هوا رفتی دیگه.